مکران کوسٹل ہائی وے پہ بلوچاں پہل ءِ سرات۔ چہ کنڈ ملیر چیک پوسٹ ءَ یک بزگیں بلوچے پریات پہ مکران ءِ مڑاداریں بلوچاں۔ مکران کوسٹل ہائی وے مریض، مسافر، بزگر ءُ بے وسیں بلوچانی پہل ءِ سرات انت۔ بلوچاں نہ روزگار ءِ حق است، نہ سیاست کنگ ءِ، نہ احوالکاری ءُ انسانی اقبالانی لوٹ کنگ ءِ، بلکیں بلوچ ءَ سپر ءِ ہم حق نیست۔ پہ مرگ ءَ رکگ، پہ وانگ ءُ گپت ءُ گیر، سخت ءُ مجبوریں حالتاں ہم سپر کنگ ءِ رضا نیست۔ اے عکس مکران کوسٹل ہائی وے ءِ کنڈ ملیر ءِ یک چیک پوسٹے ءَ چہ گوادر ءُ تربت ءَ دیم پہ کراچی ءَ روکیں بسانی انت۔ اے بس برے 3، 3 کلاک ءُ برے برے 5 کلاک ایوک یک چیک پوسٹے ءِ سرا دارگ باں، وہد زوال کنگ باں، عزت نفس بزاں ننگ ءُ سر جہل کنگ باں۔ وتی جند ءِ زمین ءَ ترا ہمے مارشت دیگ بیت کہ تو چہ یک ملکے ءَ دیم پہ دگہ ملکے ءَ روگ ءَ ئے۔ یک نیمگے سپر ءِ اذیت، قضایانی ترس، نادراہی ءُ بزگیانی بار، دومی نیمگ ءَ دارگ ءِ جنجال۔ اے جاوراں تو ستر بگوشئے کہ منا ہچ ءُ کسی کار ءَ کار نیست، من سیاست نہ کناں، منا گوں زوراکی، برگ ءُ چست کنگ، راج ءِ بزگی ءَ ہچ کار نیست۔ من یک لس پر ایمنیں شہری ءِ بستار ءَ ایوک زندگ بوگ لوٹاں، نہ کسی گلہ ءَ کناں، نہ کسے منی کار ءَ کار بداری۔ بلے تو انگت نہ چٹتگ ئے۔ تو لاچار بئے کہ گلہ بکنئے، زہرشانی بکنئے، وتی اندر ءِ مردماں ستر ہاموش بکنئے کہ آ انچو بزگی گام گام ءِ سرا دارگ ءُ جست کنگ ءَ دلسیاہ ءُ بیزار بیت۔ ہمے کنڈ ملیر ءِ چیک پوسٹ ءَ داشتگیں بساں سپر کنوکیں یک مساپرے، یک استادے، چاگرد ءِ پر ایمنیں زانتکار، وانندہ ءُ سرپدیں سرے گوں اے عکس ءَ گلہ کنگ ءَ انت۔ نزاناں اے گلہ یے، زہرشانی یے یا بزگی ءُ بے وسی یے۔ واجہ گوں اے عکس ءَ نبشتہ کنت ءُ سوشل میڈیا ءَ شیئر کنت کہ او مڑاداریں بلوچاں، اے تربت ءُ گوادر ءَ چہ روکیں بسانی قطار انت کہ کراچی ءَ روگ ءَ انت ءُ کنڈ ملیر ءَ 3 گھنٹہ ءَ گیش انت کہ رلتگ انت۔ اے بسانی تہا سپر کنوک گیشتر گریبیں مردماں۔ گنجائش نیست ءَ کہ گیش کرایہ بدیاں، گیش نادراہ ءُ بیماری ءِ درگت ءَ کراچی ءَ رواں۔ اے مڑاداریں بلوچ ءِ لبز، اے لبز ءِ تہا چنچو بزگی، بے وسی ءُ دلگرانی مان انت۔ چیا کہ اے لبز پہ ہمے بزگ ءُ بے وسیں بلوچانی واستا نہ انت۔ آ وَ چوناہا رلگاں، بلکیں اے لبز اے مڑاداریں بلوچ مکران ءِ سیاستداناں، مکران ءِ واکدار، اد ءِ ایم پی اے، ایم این اے، بیوروکریسی، اے سی، ڈی سی، کمشنر، مکران ءِ پولیس، میر ءُ معتبر، بسانی مالک، یا انگت اے لبز ءَ کمو گیشتر بے پردگ بکن ئے، گڑا مافیازانی واستا انت۔ کمو پہ مساپراں، پہ مریضاں، بزگیں بلوچاں، زہگ ءُ زالبولاں رحم بکن ئے۔ اے چیک پوسٹانی عذاباں کمتر بکن ئے۔ بلے کر، کور ءُ گنگیں مڑاداریں بلوچ وت وَ چہ اے بساں سپر نہ کناں کہ اے بزگی ءَ بہ ماراں، ہوٹلانی سنگیں ناناں بہ جاہاں ءُ مگسکیں ڈالاں بہ وراں، یا پہ عذاب یوسف گوٹھ ءَ سر بوگ ءَ پد کراچی پولیس ءِ دست ءَ وتی علاج ءِ زراں ہیرات بکناں۔ پمشکا آیانی گورا اے جیڑہ ءَ نہ انت۔ اے کرم، دلوت ءُ ہشکیں ساہ زوروکیں مردماں، اشانی واستا چے کن ئے؟ مکران ءِ مڑاداریں بلوچ شر ءُ جوانیں مافیازاں، بلکیں مڑادار بہ باں، بلے دوئیں ہور بوت نہ کناں۔ بلوچ بوت نہ کناں یا وَ مڑادار بوت نہ کناں۔ اگاں مڑادار ءُ بلوچ بوتیناں، گڑا اینچکیں بستارے وَ بوتگ ات ئے کہ مساپرانی بزگی ءَ اشانی دل ءَ کمو رحم پیداک بوتیں۔